کھڑن، تہاݙا نقصان تھئے، تہاݙے ٻال قتل تھئے، کیا؟ ساݙا نوجوان ٻال ہا سائیں، خیر صلاح نال اپݨے کھیتی پاݨی کریندا ہا، اپݨے فصل تے، اپݨے رڑھ تے، اپݨے رقبے تے ڳیا کھڑا ہا۔ اتھائیں پاݨی لاوݨ ڳیا کھڑا ہا پنیری کوں۔ لہذا اوں ٻال نال زیادتی کیتے نے، اوکوں قتل کر ݙتے نے، مار ݙتے نے۔ جیڑھی عورت گھدی ودے، او عورت دا کردار ٻہوں غلط ہے۔ اساں سݨی کھڑے ہیں، میں علاقے دا کونسلر ہاں، میکوں پتہ ہے، میں ڄاݨداں۔ کئی لوکیں نال ایویں ایہو کر کے چٹیاں چپاٹیاں گھدی کھڑی ہے۔ ساݙا ٻال جیڑھا ہے ناحق ایویں ایہو تھئے۔ مہربانی کرن افسراں کوں ساݙا ایہو کجھ گزارش ہے، اوندا جیڑھا ہے ساݙی تحقیقات ہی کرن، ساݙے ملزم ہی گرفتار تھیون، ساکوں انصاف ہی ملیا ونڄے۔ مہربانی، شکریہ۔ دبئی رہے نا۔ ٻال دا قصور کیا ہے؟ کیوں قتل کیتا؟ پہلے بھی ہک ویڈیو تے آ۔ تہاݙے ٻال کوں کیوں قتل کیتا؟ ساݙے ٻال سائیں ایں واسطے قتل کیتے نے، ساݙے ٻال کئی بار اوں کوں روک ݙتا ہا جو ساݙے آئٹھے اچ، ساݙے رقبے دے وچ، ساݙی جاہ دے اتے تساں اے فساد، اے کم نہیں ساکوں ٹھاندی، تساں نہ اے کرو۔ جیڑھا ٻال ہݨ کہیں کوں روکے، کہیں جرائم دار بندے کوں روکے، او کیا ہے، قتل کر ݙیوے، اوکوں فائر کر ݙیوے، اوکوں دوبارہ مار ݙیوے اوکوں، اے انصاف نہیں آندا، اے موقف صحیح کوئی نہیں۔ لیکن ساݙی افسران کوں ایہا کجھ ریکویسٹ ہے، مہربانی کرن، ساݙی کاروائی کرن، ملزمیں کوں پکڑن، انہیں کوں ڈھکن، انہیں کوں سزا ݙیون، اڳوں معاشرہ ٻیا خراب نہ تھی ونڄے ساݙے علاقے دا۔ چلو اے تھی ڳئے، تھی ڳئے، جیویں تھی ڳئے، اڳوں حالات خراب نہ تھی ونڄن، لیکن ساݙا ایہو کجھ موقف ہے، لہذا مہربانی کر کے ساݙی کاروائی کرن۔